السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. يعني في هذه الحصة هذه غادي نحاولوا نشوفوا البروبليم ولا المسألة، يعني المسألة اللي تكون f سواء f لx ولا f de la fonction définie sur 0 plus l'infini par f de x est égal à x plus 1 demi moins ln de x plus 1 sur 2 ln de x au carré. ln de x au carré. أولا calculer la limite. La limite de f de x quand x tend vers a plus, à 0 plus et interpréter géométriquement le résultat obtenu. Laissez-vous la limite de f de x, c'est fois plus. La limite de x, ln de x plus 1 sur 2 ln de x tout carré quand x tend vers a 0 plus. On a la limite de x plus 1 demi quand x tend vers 0 plus est égal. Nous on a observé la loi de la juge. Maintenant, la limite de ln de x, x tend vers 0 plus, chaque seul a dit moins l'infini. Et la limite de ln de x, ln de x au carré, la limite x tend vers 0 plus. Maintenant, ln de x, qu'est-ce que ça veut moins l'infini. Plus idem, ça veut dire plus, plus l'infini. Donc, la limite de f de x, x tend vers, si x tend vers a, quand x tend vers a, plus, 0 plus, c'est égal. Maintenant, là, juge. La limite de ln de x, qu'est-ce que moins l'infini. Fait le moyen plus l'infini. Zahid, là, juge. مضروب في البلوس لانفيني تعطينا بلوس واحد على جزئيه بلوس لانفيني سي بلوس لانفيني 1 سور 2 فوا بلوس لانفيني سي بلوس لانفيني بلوس لانفيني بلوس لانفيني سي بلوس لانفيني. دونك لا ليميت دو اف دو اكس كونت اكس تنفيرا 0 بلوس ايتيغالا بلوس لانفيني. هنا لانتربريتاسيون لانتربريتاسيون جيومتري انتربريتاسيون جيومتري ولا تأويل الهندسة. لا ليميت ديال f لx كونت x تنفيرا a بلوس ايتيغال بلوس او موان لانفيني اشنو غادي اشنو هو لانتربريتاسيون هنا شوفو كتذكر يعني سي دو f ادمي اون اسامبتوت فيرتيكال ديكواسيون x est égal à x est égal à. Maintenant, donc, conclusion. On a la limite de f li x, x tend vers 0 plus est égal à plus l'infini. Donc, c'est les f admis une asymptote verticale d'équation x est égal à 0. La question suivante de A. Vérifiez que la question 2, vérifions que f li x est égal à x plus 1 demi plus ln de x facteur de 1 demi ln de x moins 1. F li x, on a f li x, chaque fois, x, zaïd wahda le juge, naqis ln de x, zaïd wahda le juge, ln de x au carré. كتساوي لنا x زائد 1 على 2 غنعملو هنا ب ln دو x زائد ln ديال x شحال غيبقى لينا هنايا غيبقى لينا ناقص 1 شحال غيبقى لينا هنا حيدنا واحد ln دو x غيبقى لينا 1 على 2 ln دو x كيساوي لنا يعني x زائد 1 على 2 زائد ln دو x فاكتور دو 1 دومي ln دو x موان 0.
ولا نبداو من هنا نيشان نبداو من هنا نيشان شنو غنديرو غنبداو من هنا وبقاو كتساوي لنا كتساوي لنا يكفي انا نشرو نشرو على نشرو ال ان دو اكس يعني كتساوي لنا اكس زائد 1 على 2 زائد ال ان دو اكس مضروبه في هذه هي 1 على 2 ال ان دو اكس ال ان دو اكس ال ان دو اكس سي 2 ال ان دو اكس ناقص 1 ناقص ال ان دو اكس اللي هي هذه ديما نختارو يعني الطريق اللي هي سهل يا اما نبداو من هنا ونوصلو هنا ولا من هنا ونوصلو لهنا لا كيستيون suivante, on déduit que la limite de f de x en plus l'infini est égale à plus l'infini. Il y a la question A. La question B. Déduire que la limite quand x tend vers a plus l'infini de f de x est égale à plus l'infini. On a la limite de f de x quand x tend vers a plus l'infini est égale à la limite de machin khedmo. واش نخدمو بهادي؟ لا نخدمو بهادي اللي قال لنا نبينو فيريفيي كو هادي كتساوي اف كتساوي نهاية يعني هادي اللي هي معملة هي اللي غادي نخدمو بها كتساوي لنا لا ليميت دو اكس بلس ان دومي بلس ال ان دو اكس فاكتور دو ان سور دو ال ان دو اكس موان زيرو اكس تنفيرا بلس لانفيني نشوفو كل واحد شحال كتساوي اون ا دو ميم اون ا la limite de x plus 1 sur 2 x tend vers a plus l'infini, je crois que ça on a plus l'infini, ça doit aller vers plus l'infini. Et la limite de ln de x tend vers a plus l'infini, qu'est-ce qu'on a taya plus l'infini. Donc la limite de f de x quand x tend vers a plus l'infini est égal à n plus l'infini plus l'infini. مضروبة في واحد على جوج فوا بلوس لانفيني موانز ان غتعطينا بلوس لانفيني واحد على جوج بلوس لانفيني بلوس لانفيني غنقصو منها واحد هي ديما بلوس لانفيني في بلوس لانفيني غتعطينا بلوس لانفيني زائد ما لا نهاية غتعطينا زائد ما لا نهاية زائد ما لا نهاية لا كيستيون سي مونطرون كو ال ان دو اكس au carré sur x est égal à 4 ln de x, ln de racine x sur racine x au carré. Racine x au carré. Il y a une marée de l'homme ou non slow ولا نبداو من هنا ونوصلو ونوصلو هنا نتوما اختاروا ديما الطريق اللي هي سهله يعني قالوا لنا هذه كتساوي هذه يا اما نبداو من هنا ونوصلو هنا ولا نبداو من هنا ونوصلو هنا نبداو حنا من هنا ونوصلو لهنا اون 4 فوا ال ان دو راسين دو اكس راسين كاري او كاري هذه شحال كتساوي غادي نحاولوا ندخلوا هذا 4 ندخلوها هنا هي يعني راه شحال كتساوي لنا هي جوج أس ستنا اللي هي كتساوي لنا ندخلها هي جوج ألان ديال جدر إكس على جدر إكس أس ستنا شحال كتساوي لنا إخ ألان دو إي ألان دو أ أون أ ولا أون سي كو إخ ألان دو أ هي ألان ديال أ بلس ار هذه راه شفناها في الكور ار ال ان ديال ا كتساوي لنا هي ال ان ديال ا اس ار هي جوج ال ان ديال جدر اكس هي ال ان ديال جدر اكس اس اي 2 اللي كتساوي لنا دونك ايتيغال هذه ايتيغال هي ال ان جدر اكس جدر اكس اس اي 2 هو اكس هو ال ان ديال اكس على جدر اكس الكور اس اي 2 غنقسمو عليهم أ على بي غنقول لو سيتان هو أ أس سيتان على بي أس سيتان كيساوي لنا هو ألان ديال إكس الكل أس سيتان على إكس هادي جدر إكس أس سيتان هي إكس هادي راه كتساوي لنا كتساوي لنا كتساوي لنا هادي يعني وقيلا كتساوي ولا نطلقو من هنا ونوصلو ونوصلو هنا يعني اختارو ديما البلاصة اللي هي سهلة نبداو منها Déduire que la limite d'L, déduire que
déduire la limite de ln de x est là. Ln de x est là. X plus titan, x tend vers plus l'infini, qui est là, qui est là, 0. هنا الجيمة هذه كتساوي لنا زيرو. حنا علاش عطاونا هذه؟ باش نستعملوها. هذه عطاوها لنا باش نستعملوها. قلنا لا ليميت دو ln دو x على x x تنفير او كارينا x تنفير ا بلس لانفيني كتساوي لنا نستعملو هذه. هي لا ليميت ديال 4 ln ديال راسين x على راسين x au carré, x tend vers a plus l'infini. Hadi li dakhl hna ljanb sita chhal kasawi. Qulna la limite dial ln dial racine x ala racine x x tend vers plus l'infini kasawi lna nod a racine x hiya t kasawi lna hiya la limite dial ln de t ala t hna t tend vers h ila kan x yaoul إذا كان x يقول زائد ما لا نهاية جذر x غيقول تاول زائد ما لا نهاية يعني إذا كان x يقول إلى زائد ما لا نهاية فإن جذر x يقول حتى هو زائد ما لا نهاية يعني t حتى هي ستؤول إلى زائد ما لا نهاية اللي كتساوي لنا شفنا حنا لا ليميت ديال ln دو t على t في الكل شحال كتساوي لنا كتساوي لنا زيرو لا ليميت ديال ln دو t على t كون t تان فيغا بلوس لانفيني تيكال زيرو دونك la limite ديال ln de x على x ln de x على x quand x tend vers plus l'infini كتساوي لنا زيرو هذه كتساوي لنا زيرو يعني هنا زيرو استثناء غيعطينا زيرو مضروب في 4 غيعطينا زيرو دونك هادشي كلشي غادي يساوي لنا زيرو لا كيستيون La question D. Montrez que C admis au voisinage de plus l'infini une branche parabolique de direction de l'asymptote de la droite delta d'équation y est égal à x. La question D. Montrez que C admis au voisinage de plus l'infini une branche parabolique de direction asymptotique la droite d'équation y est égal à x. Très bien. Et là, c'est bien. On a la limite de f du x plus l'infini est égal à x plus l'infini. On a dit c'est une joueur. On a dit une deuxième. F de x à x. La limite de f de x elle a x, x tend vers a plus l'infini est égal à la limite de x plus 1 demi moins ln de x zaïd ou à la juge ln de x au carré divisé par x, x tend vers a plus l'infini. C'est ça une x à la x, il y a un. X à la x, il y a un. زائد واحد على جوج إكس ناقص ln دو إكس على إكس هنا زائد واحد على جوج ln دو إكس أو كاري سور إكس إكس توفر أ بلوس لانفين هذه فين غتقول ستؤول إلى صفر ستؤول إلى صفر واحد على بلوس لانفين زيرو ln دو إكس على إكس بلوس لانفين غادي تؤول حتى هي لصفر هذه ديجا حسبناها في السؤال هذا السؤال هذا اللي من قبل كتساوي لنا زيرو يعني تساوي لنا صفر اشنو غادي يبقى لنا كيتساوي لنا واحد واش ممكن نستنتجو هنا شي حاجه ما يمكن نستنتجو والو اشنو غادي نديرو غندوزو للمرحله الثالثه اللي هي لا ليميت ديال اف اكس ناقص ا اكس هذا هو ا لا ليميت دو f de x ناقص x x تان فيغا بلوس لانفيني كتساوي لنا هي لا ليميت ديال هاد x غتمشي لنا مع هاد x غتبقى لنا واحد على
جوج ناقص x زائد واحد على جوج ln دو x او كار x تنفير بلس لانفين شحال كتساوي لنا هي لا ليميت ديال واحد على جوج غنعملو هنا بالان دو x يعني زائد ln ديال x شحال غيبقى لنا ناقص واحد زائد واحد على جوج هنا تبقى لنا ln دو x x تنفير A plus l'infini. Ou hachi déjà, hachibna, hachi saoulina, et la limite de ln de x plus l'infini, il y a plus l'infini, et qui saoulina, ouah, elle est juge, zaï, la limite de ln de x plus l'infini, il y a plus l'infini, naqis wahel, zaï, naqis wahel, zaï, wahel, elle est juge, la limite de ln de x plus l'infini, c'est plus. Plus l'infini. شحال غتعطينا؟ واحد على جوج بلس لانفيني ناقص بلس لانفيني واحد على جوج بلس لانفيني ناقص واحد بلس لانفيني بلس لانفيني بلس لانفيني بلس لانفيني زائد واحد هي بلس لانفيني هنا شنو غنسجلو؟ دونك سي دو اف ادمي اون برونش برونش اش برونش بارابوليك de direction H, de direction la droite, d'équation Y est égal à X, au voisinage de plus l'infini. Au voisinage de plus l'infini. Ce L, L Mouali, montrer que, quel que soit, ce L 3A montre que quel que soit x appartient à 0 ou 1, x n'a plus 1 zéro ln de x, ça va nous faire. Il montre que quel que soit x appartient à 1 plus l'infini, x n'a plus 1 zéro ln de x, elle est à kbar moins 0. On a quel que soit x appartient à 0 ou 1, x qui est terminé, ben 0 ou 1, yani x, qu'on sera en a 8 ou 1, yani x ناقص واحد غيكون صغر من صفر اي قلنا ln دو x غيكون صغر من ln ديال واحد كاخ ln اكخواسونت يعني ln ديال x غيكون صغر من ln ديال واحد يعني ln ديال x حتى هو غادي يكون نيجاتيف اي بار سويت x ناقص واحد زائد ln ديال x غيكون صغر من صفر عندنا هذا نيجاتيف الى زدنا عدد نيجاتيف ديما غادي يبقى عدد نيجاتيف تخي بيان غندوزو السؤال يعني الجزء الثاني كيل كو سوا x ابارتينا 1 بلس لانفيني يعني x كينتمي لنا لواحد بلس لانفيني يعني اش يعني x كبر من واحد يعني x اكبر من او يساوي واحد يعني ان x ناقص واحد غادي يكون موجب اي ln ديال x غادي يكون اكبر حتى هو من ln ديال واحد حيت ln كخواسونت ln اكخواسونت يعني ln ديال x غادي يكون كبر من صفر عندنا x زائد x ناقص واحد كبر من صفر وعندنا ln دو x كبر من صفر اذا x ناقص واحد زائد ln دو x غادي يكون بوزيتيف لا كيستيون بي مونتري كو f بريم دو x كتساوي لنا هي x ناقص واحد زائد ln دو x على x عندنا f قلنا f بريم دو x كتساوي لنا هي المشتقة ديال x اشنا هي هو واحد المشتقة ديال عدد هو صفر ناقص المشتقة ديال ln دو x هي واحد على x يعني ناقص
واحد على اكس زائد واحد على جوج. المشتقة ديال عندنا U أس N. U أس N المشتقة ديالها هي N U بريم فوا U أس N ناقص واحد، هي اللي غنطبقو هنا. أشناهو U هنايا هي L N، أشناهو N هو جوج، يعني غادي هي جوج مضروبة في المشتقة ديال ال L N هي واحد على X مضروبة في ال L N دو X جوج ناقص واحد، يعني U أس N ناقص واحد هي L N ln دو x. يعني شحال غيساوي لنا هادشي؟ غيساوي لنا واحد ناقص واحد على x زائد مشينا لجوج مع جوج تبقى لنا زائد ln دو x على x. تو سامبلومون شنو غنديرو؟ غنوحدو المقام، يعني غيعطينا مقام واحد هو x، غتعطينا هي x ناقص واحد زائد ln ln دو x. هادي هي f بريم دو إكس. نشوفو السؤال سي، دريسي لو طابلو دو فارياسيون دو إف. أون أ طابلو دو فارياسيون دو إف، أون أ إف بريم دو إكس، كتساوينا هي إكس ناقص واحد زائد إل دو إكس سيغ إكس. On a x est positif, traitant positif. Donc le signe de f prime de x est celui de x moins 1 plus ln de x. يعني إشارة ديال f prime، شكون غادي تكلمنا في الإشارة ديال f prime؟ هي هاد x ناقص واحد زائد ln de x. وحنا ديجا في السؤال A بينا ان x ناقص واحد زائد ln دو x صغر من صفر في صفر واحد، و x ناقص واحد زائد ln دو x بوزيتيف واحد بلس لانفيني. يعني نو غادريسي لو طابلو دو فارياسيون دو f. عندنا x f بخيم دو x، عندنا f يعني زيرو بلس لانفيني. عندنا هنا اف ما عرفاش في زيرو، كندير واحد دوبار و اف بريم. فاش كتنعدم اف بريم؟ يعني كتنعدم لينا في واحد، يعني لا كتنعدم لينا يعني في واحد. الى عوضنا هنا بواحد، واحد ناقص واحد هي صفر زائد ال ديال واحد اللي هو صفر، يعني كتنعدم لينا في واحد. هنا قلنا كتكون نيجاتيف وهنا بوزيتيف، يعني هنا لا فونكسيون غادي تكون ديكروسونت ولا فونكسيون هنا غتكون كروسونت. لا ليميت في صفر بلس لقيناها هي بلس لانفيني، او في صفر موان او في بلس لانفيني هي بلس لانفيني، او اف ديال واحد غنحسبوها هي واحد زائد واحد على جوج، واحد زائد واحد على جوج هي ثلاثة على جوج، اللي ندير واحد هو صفر، اللي ندير واحد هو صفر، هو ثلاثة على، يعني ثلاثة، ثلاثة على جوج. مونتخي كو اف سكوند إت إيكال لا كيستيون 4A. مونتخي كو اف سكوند دو إكس إت إيكال إكس دو موان دو موان ln de x à la x, x au carré. F seconde. On a F seconde. شحال غتساوي لنا؟ المشتقة الثانية. هي المشتقة F seconde هي F. هي المشتقة ديال F بريم. يعني هي x ناقص واحد زائد ln دو x على x بريم. عندنا f بريم هذه المشتقة الأولى، المشتقة الثانية هي f سكوند. كيفاش نحسبوها؟ يعني نشتقوا هذه المشتقة الأولى، يعني شحال كتساوي لنا u على u على v؟ u على v بريم هي u بريم مضروبة في v ناقص U
مضربه في في بريم على في اس 2 هي اللي غادي نطبقوها. يعني شحال غتساوي لنا؟ هذه هي في، يعني هي اكس ناقص 1 زائد ار دو اكس مضروبه في اكس ناقص 1 زائد ار دو اكس مضروب في اكس بريم على اكس هنا بريم اس 2. يعني اكس ال يو بريم في زائد اف في بريم على اكس اس 2. المشتقة ديال اكس هي 1، المشتقة ديال 1 هو 0، المشتقة ديال ال دو اكس هو 1 على اكس مضروب في اكس ناقص اكس ناقص 1 زائد ال ديال اكس. المشتقة ديال اكس راه هي 1 على اكس اس اكس اس 2 كيساوينا اكس مضروبة في 1 هي اكس، اكس مضروبة في 1 على اكس هي 1 ناقص اكس ناقص 1 هي زائد 1 ناقص مضروبة في ال دو اكس هي ناقص ال دو اكس على اكس اس 2 على اكس اكس اس 2. هنا غادي نحاولو نختازو شحال غتعطينا. يعني اختازو تمشي لنا اكس مع ناقص اكس، 1 زائد 1 هي 2، يعني شحال غتعطينا؟ هي 2 ناقص ال دو اكس على اكس اس 2. دونك اف سكوند كتساوي لنا 2 ناقص ال دو اكس على اكس اكس او كار. حنا هاد اف سكوند اش كتصلح لنا؟ اش كتصلح لنا في التمرين؟ كتصلح لنا باش نحدو بها البوان دانفليكسيون، يعني البوان دانفليكسيون. هنا غادي نحدو بها البوان دانفليكسيون. يعني اف سكوند كتساوي لنا 2 ناقص ال دو اكس على اكس اس 2. اون ديدوير كو سي ادمي ان بوان دانفليكسيون، اون ديدوير كو سي ادمي يعني ان بوان دانفليكسيون دونك اون ديتيرميني لو كوردوني. غادي نشوفو حنا فاش كتنعاد هنا، يعني كتخبي اف سكوند كتساوي لنا 2 ناقص ln دو اكس على اكس او كار. اف سكوند دو اكس كتساوي لنا 0، تكافئ ان 2 ناقص ln دو اكس على اكس اس 2 كتساوي لنا 0. عندنا اكس اس 2 ما كيساويش لنا صفر، يعني شكون اللي غيساوي لنا صفر؟ داكشي اللي كاين في الباز، يعني 2 ناقص ln ديال اكس كيساوي لنا 0، تكافئ ان ln ديال اكس كيساوي لنا 2. عندنا ln ديال اكس كيساوي لنا 2، يعني اكس شحال كيساوي لنا؟ كيساوي لنا ليكسبونونسيال ديال 2. يعني اكس كيساوي لنا ليكسبونونسيال ديال 2، حيت الا كان عندنا ln دو اكس كيساوي لنا ا، يعني اكس كيساوي لنا ليكسبونونسيال ديال ا، يعني اكس كيساوي لنا ليكسبونونسيال ديال 2. بيان. هو x 0 بلس لانفيني ليكسبونونسيال فاش كنعلم لينا اف سكوند سي دو اف كنعلم لينا في ليكسبونونسيال ديال 2. هنا غنديرو عكس الاشارات، يعني الاشارات هي اللي مع ال ان، يعني غتكون بلس، وهنا غادي تكون موان. هادي فاش كتنعلم وكتغير الاشاره ديالها كتسمى البوان دانفليكسيون، بوان دانفليكسيون يعني هي ليكسبونونسيال ديال 2 و اف ديال ليكسبونونسيال ديال 2. هنا غادي تكون كونفكس، وهنا غادي تكون كونكاف، يعني هنا محدبة وهنا غادي تكون مقعر. غادي نكتفيو بهذا، غنحاول نقسمو لهذا دو باغتي، غنعتبرو هذه الباغتي الأولى، وغادي ندير لكم في الحصة المقبلة الباغتي التانية اللي فيها سي دو اف وفيها لي سويت.